face in your face. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته مشاهدينا الكرام، مرحبا بكم في لاشين جبران 5 مينوت. دونك الآن غادي نكملو ليكزامان ديال لاناليز اس 1 2020 يونيفرسيتي مولاي اسماعيل فاكولتي دي سيونس مكناس. دونك هنا درنا ليكزارسيس 1. دونك اللي مازال ما شافش ليكزارسيس 1 اللي نديرو في الديسكريبشن. دونك قبل ما نبداو في الكوريج ديال هاد ليكزارسيس 2 دونك كنتمنى انكم تدعمونا وخليو لينا لي كومونتير ديالكم. اي واحد شاف الفيديو خلي لينا الكومونتير، شي دعوه ولا شي رومارك ولا اي حاجه كاينه خليوها لينا في الكومونتير. دونك ليكزارسيس 2. Donc, première question, on a énoncé le théorème des valeurs intermédiaires et le théorème des accroissements finis. Donc, les deux théorèmes, on va mettre le lien description de l'homme. Donc, c'est une question de cœur. Donc, les marques, le théorème des valeurs intermédiaires ou le théorème des accroissements finis. Et chaud, la chaîne, on va dire, on va mettre le lien description. Deuxième question, donc, dans la fonction f de l'intervalle fermé AP, à valeur de l'intervalle fermé AP, en fonction continue, montrer que f admet un point fixe, c'est-à-dire qu'il existe C appartient à AP, tel que f de C est égal à C. Donc, toujours en général, la fonction continue qui est l'intervalle fermé borné AP à valeur dans un intervalle fermé borné, alors il admet un point fixe. En général, la topologie en général, il f en fonction de compact K, à valeur de le compact K, il continue, il admet un point fixe. Donc, c'est le théorème des valeurs intermédiaires. Donc, 2. Donc, on pose. Donc, on pose la fonction diagonale, on pose la fonction j dans h, qui est AP à valeur dans AP. Qui à chaque x, on lui associé f de x moins x. Donc, il y a h de x, il y a f de x n'a pas x. Bien, puisque f est continu, alors h est continu. H est continu. Car f lit. Donc, quand f continu, h va être continu. Donc, c'est الدالتين المتصلتين إذا غتكون متصلة. شنو أخرى كتحقق هاد؟ عندنا اش دو ا، دونك نحسبو اش دو ا شنو كتعطينا؟ دونك اش دو ا هي اف دو ا ناقص ا. وشنو قلنا على اف؟ كتمشي من الانترفال ا بي ا فالور دون ا بي، يعني اف دو ا غادي تكون كبر من ا، اذا هذه غادي تكون سوبيريور او ايكالا زيرو. ثم عندنا ثاني اش دو بي، دونك هي اف دو بي موان بي. عاوتاني عندنا اف كتدي من الانترفال ا بي ا فالور دون ا بي، اذا اف دو بي غادي تكون صغر من بي، دونك هادي غادي تكون نيجاتيف. دونك عندنا اش دو ا مضروبه في اش دو بي كتكون نيجاتيف، حيت عندهم دو سين ديفيرونت. دونك دابخي التيوريم دي فالور انترميديير، دونك سي لو تيوريم دي فالور انترميديير اللي كانت اش كونتيني وعندنا اش دو ا مضروبه في اش دو بي نيجاتيف، الوغ il existe C. Alors, d'après théorème des valeurs intermédiaires, il existe C appartenant à P tel que H de C كتساوي صفر. وشنو هي H de C؟ H de C هي F de C ناقص C كتساوي صفر، يعني F de C كتساوي C. دونك التيوريم دي فالور انترميديير علاش كتعطينا ديك ليكزيستونس ديال سي؟ دونك حيت كيكونوا دايرين هكا. دونك عندنا اف دو اش دو ا مضروبه في اش دو بي نيجاتيف، يعني واحد بوزيتيف وواحد نيجاتيف، اذا واحد غادي يكون هنا واحد غادي يكون هنا تحت محور الاراتين، تحت محور الافاصيل، هنا دي زيكس وهنا اف دو اكس. دونك هكا. دونك بويسك واحد بوزيتيف وواحد نيجاتيف وهي كونتيني، يعني لا كورب ديالها ما غاديش يتقطع، دونك ضروري غيمشي من هذا لو بوين حتى لهذا لو بوين. دونك باش تمشي من هنا حتى لهنا ضروري غادي تقطع هاد الغوات، يعني ليماج غادي تكون صفر. الا قطعتو مثلا هنا دونك ليماج ديال هاد البوين هي صفر، قطعتو هنا ليماج ديال هاد البوين هي صفر. دونك فيما قطعت هاد لاكس هو السي، دونك فاش غادي تكون دايره مثلا هكا هذا هو السي.
كانت دايره هكا. هذا هو السي. Donc, troisième question, donc soit f la fonction réelle définie sur R par f de x est égal à cosinus 1 sur x si x différent de 0, f de x est égal à 0 si x est égal à 0. Donc A montrer que f est continu et dérivable sur R étoile, calculer f' de x pour que x appartienne à R étoile. Donc clair, x appartient à R étoile, donc on a la fonction cosinus 1 sur x, il est continu, donc f est continu et dérivable, il est même de classe C1. Donc 3a, quel que soit x appartient à R étoile, on a f de x, il y a cosinus ديال 1 sur x. دابا حيدنا 0, donc la fonction ديالنا كتولي هي هذه. Donc f est dérivable, donc il a quand dérivable, alors automatiquement il est continu, dérivable sur R étoile, car là on va trouver la justification, donc il y a deux juges, il y a de la fonction 1 sur x, il y a de la fonction cosinus x sans dérivable. Donc il y a ces composés, il y a deux fonctions dérivables, donc il est dérivable. f de x il y a le composé dialogue, il y a des rangs, il y a des continus, donc dérivables, il y a des dérivables, donc continus, donc composé dialogue, il y a des dérivables. C'est quoi f' de x? Donc on a la formule ديال les dérivés بالنسبه للكوسينيس ولا باي داول كما كاينين، دونك كما كتشوفوهم قدامكم هنا في الشاشه. دونك f est dérivable، دونك كما قلنا f هي الكومبوزي ديال دو فونكسيون، دونك المشتقه ديال f غادي تكون على شكل الخاصيه ديال الكومبوزي دو فونكسيون. Donc, غادي تكون dérivé ديال 1 sur x, donc dérivé ديال 1 sur x هي moins 1 sur x carré مضروبة في المشتقة ديال الكوسينيس، دونك المشتقة ديال الكوسينيس هي ناقص سينيس، دونك ناقص مع ناقص دونك غادي تولي زائد، دونك غتمشي ناقص سينيس ديال 1 sur x. دونك هذه هي f' de x. دونك بالنسبة ل b, donc, soit que j'ai la restriction de la fonction f à l'intervalle 1 sur 2p, 1 sur p. Donc, il y a la question montrer que G réalise une bijection de 1 sur 2p, 1p à valeur dans G à déterminer. Donc, il y a déterminer G ou calculer G moins 1. Donc, شنو هي la restriction ديال واحد la fonction f هي كتاخذ غير القصور ديال ديك الداله على المجال، يعني غير كتصغر الدومين دو ديفينيسيون، كتصغر داك المجال ديال التعريف، وراه كتبقى ليماج هي ما كتبدلش f de x. مفهوم؟ دونك p. Donc, قال لنا بين بلي هي سيت اون بيجيكسيون. دونك باش تكون اون فونكسيون بيجيكتيف خصها تكون كونتيني وتكون ستريكتومون مونوطون. دونك عندنا دابخي ا بينا بلي هي كونتيني حيت هي ديريفابل، دونك هي كونتيني. خصنا نبينو بلي هي ستريكتومون كروسونت ولا ستريكتومون ديكروسونت. دونك دابخي ا f est continu, G, donc là on a la restriction c'est G, G est continu, où G' de x كتساوي 1 sur x carré sinus ديال 1 sur x. دونك هادي خصنا نشوفوها واش بوزيتيف ولا نيجاتيف باش نعرفوا واش G ستريكتومون كروسونت ولا ستريكتومون ديكروسونت. دونك لاحظوا الا كان x appartient à l'intervalle 1 sur 2p, 1 sur p. Donc, elle est équivalente. Les x محصور ما بين 1 على 2 p على p. Donc, فاش غادي ندوزو للمقلوب دونك équivalente باللي 1 على x غادي يكون محصور ما بين، دونك 1 على بي غادي تقلبها وغادي ترجع لينا، دونك غادي تولي بي، 1 على 2 بي غتقلبها وغترجع لجوج اللي غتولي 2 بي. دونك هادشي ايكيفالونت باللي 1 sur x appartient à l'intervalle p de pi. خصنا نعرفو السينيس كي داير في هاد بي سور دو بي. دونك الا خدينا الدائرة المثلثية، دونك هادي 1 1 ناقص 1 ناقص 1، وعاوتاني هادي 0 بي دو بي.
دونك السينيس من هنا من بي حتى لو بي، دونك il est négatif. دونك السينيس ديال 1 sur x négatif. دونك هادي كتعطيني بلي سينيس ديال 1 sur x négatif. وبويسك 1 sur x carré positif مضروبة في سينيس ديال 1 sur x، دونك il est négatif. دونك جي هنا عفوا، دونك هادي négatif. Donc, G est strictement décroissante. Donc, il est quand continue strictement décroissante, donc il est bijectif. Donc, G est une bijection de I sur G اللي هو G de I، l'image ديال I. Donc, il suffit أنك تحسب G de I شكون هي باش نحددو G. Donc, G de I puisqu'il est décroissant. دونك غادي تكون هنا G ديال 1 على بي حيت غيتقلبو، وهنا غادي تكون G ديال 1 على 2 بي. شنو هي G ديال 1 على بي؟ دونك هي كوسينيس ديال 1 على 1 على بي، دونك كوسينيس بي، وكوسينيس ديال 1 على 1 2 بي، دونك كوسينيس ديال 2 بي. فوالا، دونك شنو هو كوسينيس ديال بي؟ دونك اللي ما عرفش عاوتاني دونك غادي يدير الدائرة المثلثية. دونك كوسينيس ديال بي دونك هذا هو بي، دونك كوسينيس مسقط على هنا، دونك ناقص 1. كوسينيس ديال 2 بي دونك هذا بي 2 بي، دونك هنا دونك سي 1. دونك كوسينيس ديال بي 1، دونك هذا هو الانترفال جي. دونك باش نكالكوليو جي موان زاد، دونك خصنا نحلو هاد ليكواسيون. دونك كنحسبو اكس اون فونكسيون دو ايكغيك، كنحطو ايكغيك ايكال اف جي دو اكس. دونك هادي ايكيفالون تادير كو ايكغيك كتساوي كوسينيس ديال 1 سور اكس، وكتحاول تلقى اكس اون فونكسيون ديال ايكغيك، كتحاول تجبد اكس شحال كيساوي. هذيك هي ليكسبرسيون ديال جي موان زاد. دونك باش تمشي للكوسينيس دونك كندخلو لا فونكسيون ريسيبروك ديال الكوسينيس اللي هي معروفه ارك كوس. ارك كوسينيس ديال ايكغيك كتساوي، دونك ارك كوسينيس ديال الكوسينيس كتمشي كتبقى 1 سور اكس، دونك ايكيفالون. دونك غنديرو المقلوب، دونك اكس غادي تكون كتساوي المقلوب ديال 1 على اكس هي اكس كتساوي 1 على ارك كوس ديال ايكغيك. دونك جي موان 1 دو اكس هي 1 سور ارك كوس ديال ايكغيك، quel que soit cos ديال اكس باردون، quel que soit اكس ابارتيان جي ديالنا اللي لقيناه هو موان 1. دونك فوالا بالنسبه لجي موان 1. دونك لا كيستيون سي قال لنا اون utilise le théorème des accroissements finis, montre qu'il existe alpha appartiennant à l'intervalle 1 sur 2p 1 sur p ouvert tel que sinus ديال 1 sur alpha كتساوي موان 4p sur alpha carré. دونك خصنا نشوفو هاد لا فونكسيون ديالنا G واش كتفيريفيي لي زيبوتيز ديال التيوريم دي زيكروسمون فيني. دونك سي، دونك عندنا G continue sur l'intervalle fermé 1 sur 2p 1 sur p. دونك خصنا نشوفو لا ديريفابيليتي G dérivable sur le VR 1 sur 2p 1 sur p. دونك هادو هما لي زيبوتيز ديال التيوريم دي زيكروسمون فيني. دونك دابخي théorème des accroissements finis, il existe alpha appartient à l'intervalle 1 sur 2p 1 sur p tel que كتكون عندنا f prime ولا g prime. دونك هنا عندنا g، دونك g prime دو alpha كتساوي دونك g دو p، دونك p ديالنا هو 1 sur p، دونك g ديال 1 على p ناقص جي ديال ا هي 1 على 2 بي
على بي موان ا، دونك 1 سور بي موان 1 سور 2 بي. فوالا. دونك شنو هي جي بريم دو الفا؟ حسبنا جي بريم دو اكس، دونك لقينا هي 1 على اكس كاري، دونك غادي تكون 1 على الفا او كاري سينيس ديال 1 سور الفا. فوالا. جي ديال 1 على بي، دونك حسبناها قلنا هي كوسينيس ديال بي، دونك كوسينيس ديال بي هي ناقص 1 ناقص جي ديال 1 على 2 بي هي كوسينيس ديال 2 بي، دونك كوسينيس ديال 2 بي هي 1، دونك ناقص 1 ناقص 1. هنا غنوحدو المقام، دونك غادي تولي 2 على 2 بي 2 ناقص 1، دونك هي 1، دونك هي ناقص 2 على 1 على 2 بي. خارج عددين كسريين هو العدد الاول مضروبه في المقلوب الثاني، دونك غادي تعطينا ناقص 4 بي. وغنردو الفا كاري ديك الجهه، دونك غادي تعطينا سينيس ديال 1 سور الفا كتساوي موان 4 بي مضروبه في الفا وكاري. دونك فوالا بالنسبه لنا كيستيون سي. دونك باش ما يطولش الفيديو بزاف، دونك غادي نحبسو هنا. دونك الا بغيتو نكمل هاد لي كيستيون اللي بقاو خليو علينا في لي كومونتير، سينون نشوفو شي امتحان اخر. دونك فوالا pour cette vidéo, donc à la prochaine fois, Inch'Allah. Merci et bon courage.